سنگتاں، انچو کہ شمارا معلوم انت، تربت ءِ توکا یک انچیں مسئلہ چلگ ءَ انت۔ ملکی باغ ءِ نام ءَ ما سک نیوز انو گندگ ءَ آں۔ اے مئے سنگتیں گوں ما ہوریں، اے بی صاحب جو تربت ءِ نندوکے، ایشی گوں ما ساڑی باں۔ اے بی صاحب، تو مارا ہی بگوش کہ اے جو تربت ءَ نوں مسئلہ بوگ ءَ، آخر مسئلہ جند چون چی یے، چی وڑ ءَ بوگ ءَ؟ اچھا، مسئلہ چو اے وڑا انت کہ ملکی باغ ءِ علاقہ ءِ مردماں یک گوجے کشتا، پدا اے گوج اشاں دور داتا گٹر ءَ۔ پدا اے جن گوشیں، اے گوج نہ بوتے، یک جنے بوتا شما جتا، اینو ہما جن اے علاقہ ءِ مردماں نقص دیاگا ایں، جاگاں بن دیاگا ایں، ادا مردماں مطلب نیلگا ایں۔ مئے وتی یک اپیل است، ایشیں کہ بچار ڈی سی انتظامیہ نوں کار، نوں پبلک ءِ درسیں ڈیمانڈ ہے کہ نوں پبلک انچو نقص ورگا ایں، ڈی سی کل حنیف شریف ءَ دو سے چوکی مشکل نہیں بجاں۔ اے مردماں سیکیور کنگ ءِ واسطہ، اے جن مردماں نقص دیاگاں۔ نوں بوت کن راستی، بوت بکن بھی راستی ما بھی، بلے ڈی سی بایدیں دو سے چوکی بجاں، مردماں سیکیور بکن۔ سوشل میڈیا یک وائسے جنے چلگا کہ جن لائیو گوں یک لیڈیز ءِ گونا گپا ایں۔ لیڈیز آئی گپا نہ سمجھی، جن پہ دوبارہ ہمے گپا ریپیٹ کنگا ایں۔ ہاں، ما گوشیں کہ جن ہمائیں کہ میتگ میتگ ہمیشی نا تر نقصان داتا، کل حنیف شریف پہ جن بوتا چیا گوجے۔ تو کہ میم نہ بے تو رائے سر وس پہ چیا، تو گندے کہ میم تو نہ بے، نو تل یکے لگت دا تو مالوکا نقصان بدے کہ تو منا لگت دا تو منی مردمی کشتا۔ تو کہ میم نہ بے تو رائے سر ما وس۔ این وجہ تری تو مالوکا نقصان دے گا۔ میتگ ءِ مردمان کہ شما صحب تک دراتی دنیاتی، شما ما چکاں کشاں، مردماں کشیں، گسان در وڑائیں تو پس گو کشتگاں۔ چو جن بایدیں چو ما۔